بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أحبائي الكرام، يسعدني لقياكم في ركن اسأل والقناة تجيب. اليوم تتمة للسؤال الماضي: متى نستعمل être ومتى نستعمل avoir. اليوم سوف نرى متى نستعمل فعل avoir. لكن قبل ذلك لا بأس أن أذكركم بالاشتراك في قناتي بالضغط على زر صابوني، ولا تنسوا كذلك الضغط على زر لايك إن أعجبكم الفيديو، ولا تنسوا مشاركته مع أصدقائكم لكي تعم الفائدة. في الدرس الماضي رأينا أوجه استعمال فعل être. On a vu quand est-ce qu'on utilise le verbe être comme verbe et comme auxiliaire. إذا رأينا متى نستعمله كفعل ومتى نستعمله كفعل مساعد، وقدمنا في ذلك أمثلة. ولمن لم يشاهد الفيديو فسوف أضع رابطه في آخر هذا الفيديو إن شاء الله لمشاهدته. إذا سؤال اليوم: متى نستعمل le verbe avoir. Quand est-ce qu'on utilise le verbe avoir? D'abord, on va voir comment conjuguer le verbe avoir au présent. Alors, le verbe avoir au présent, on dit j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. إذا أردنا ترجمته العربية نقول j'ai عندي أو لدي، tu as لديك، il, elle ou bien on a، لديه أو لديها، nous avons لدينا، vous avez لديكم، ils ont لديهم أو لديهن. لكن السؤال المطروح: متى نستعمل le verbe avoir. On emploie le verbe avoir pour. نستعمل le verbe avoir في هذه الحالات: donner l'âge d'une personne, parler des membres de la famille, parler des amis et des connaissances. إن شاء الله في ما تبقى من الفيديو سوف أعطي أمثلة لهذه الحالات. dire ce qu'on possède, exprimer les sensations, exprimer la situation par rapport à un rendez-vous, indiquer les rendez-vous et les loisirs. إن شاء الله سوف أعطي أمثلة لهذه الحالات. هناك حالة أخرى je vous ذكرها: quand on veut parler des nombres de personnes ou de choses. عندما نريد أن نتحدث عن عدد الأشخاص أو عدد الأشياء نستعمل التعبير il y a مع هنا هو le verbe avoir. الآن ننتقل إلى الأمثلة. المثال الأول: j'ai 40 ans. عندي 40 عاما. Alors, pour parler de l'âge d'une personne, on doit utiliser le verbe avoir. لكي نتحدث عن العمر نبدأ نستعمل le verbe avoir. ممكن نقول j'ai 20 ans، لدي 20 عاما إلى آخره. Et pour parler du membre de la famille، لكي نتحدث عن أفراد العائلة. أفراد العائلة سواء كان أخ أو الأخت أو الأم أو الأب أو العم إلى آخره. Si on veut parler des membres de la famille, on utilise l'auxiliaire avoir. Il a 2 frères. لديه أخوين. Il a une sœur. لديه أخت. Il a un frère et une sœur. لديه أخ وأخت إلى آخره. دائما نستعمل le verbe avoir لنتحدث عن أفراد العائلة. Tu as peu d'amis. Tu as peu d'amis. لديك القليل من الأصدقاء. هنا نتحدث عن الأصدقاء. Si on parle des amis et des connaissances, on utilise le verbe avoir. نستعمل فعل avoir لنتحدث عن الأصدقاء والمعارف. أما بالنسبة للملكية la possession، عندما نريد أن نتحدث عن شيء نملكه مثل أبي يملك سيارة رمادية،
إذن أو نقول أبي لديه سيارة رمادية، نستعمل le verbe avoir. On dit papa a une voiture grise. بالنسبة للملكية ليس فقط لملكية شيء، ويمكن كذلك أن نستعمله لملكية شخص. مثلا يمكن أن نقول كما سبق أن رأيناه في ما مضى، نقول ma sœur a un beau bébé. أختي لديها رضيع جميل. إذن التعبير عن الملكية دائما نستعمل الفيرب avoir. بالنسبة للتعبير عن الموعد، أو إذا أردنا أن نقول أن لدي موعد، نستعمل الفيرب avoir. أقول j'ai un rendez-vous à midi. J'ai un rendez-vous à midi. إذن أقول لدي موعد في الزوال. لدي موعد في الزوال. لكن هناك تداخل مع le verbe être كما رأينا في الدرس الماضي. بالنسبة لêtre نستعمله عندما نقول أنني في موعد. عندما أريد أن أقول أنني في موعد أقول je suis en rendez-vous. أنا في موعد. ولكن عندما أريد أن أقول لدي موعد أقول j'ai un rendez-vous. ننتقل إلى وقت الفراغ للوزير. Pour parler des loisirs, on utilise le verbe avoir. Par exemple, vous avez un cours de natation à 20 heures. Vous avez un cours de natation à 20 heures. إذن عندكم درس في السباحة في الساعة 20 أي 8 مساء. إذن هنا نتحدث عن وقت الفراغ. ننتقل إلى حالات أخرى. إذا ننتقل إلى أمثلة جديدة وحالات أخرى. الحالة الأولى الوضعية اتجاه موعد، أي une situation par rapport à un rendez-vous. Par exemple, ils ont 1 heure de retard. لديهن ساعة تأخر. إذن هي وضعية تجاه موعد، أي أنهن متأخرات بساعة. ننتقل إلى وضعية أخرى. Il y a 7 personnes dans le salon. Il y a 7 personnes dans le salon. Ici on utilise l'expression il y a. نستعمل تعبير il y a. Alors, il y a combien de personnes dans le salon? Il y a 7 personnes. كم يوجد من شخص في البهو؟ إذن يوجد 7 أشخاص. 7 أشخاص c'est le nombre de personnes. عدد الأشخاص. يمكن أن نقول كذلك il y a une personne، شخص واحد. Il y a 2 personnes. Il y a 2 femmes. يوجد سيدتان في الباهو إلى آخره. إذن عندما نريد أن نتحدث عن الأشخاص وعددهم نستعمل le verbe avoir. نفس الشيء بالنسبة للأشياء. عندما نتحدث عن عددها نستعمل le verbe avoir. نقول كمثال il y a 2 voitures dans le garage. Il y a 2 voitures. 2 voitures سيارتان. نتحدث عن العدد dans le garage في المرآة. إذا نتحدث عن عدد الأشياء le nombre des choses. ما بالنسبة للفعل avoir كفعل مساعد pour le verbe avoir comme auxiliaire, il sert à former les temps composés. نستعمل l'auxiliaire avoir في الأزمنة المركبة مثل le passé composé, le plus parfait إلى آخره. بالنسبة للverbe avoir نستعمله في الأزمنة المركبة كذلك le verbe avoir et pour le verbe être. Pour le verbe avoir et pour le verbe être. إذن pour le verbe avoir في الماضي المركب نقول j'ai eu. نقوم بتصريف
le verbe avoir au présent. ثم نضيف إليه le participe passé du verbe avoir eu. J'ai eu, tu as eu, il a eu, nous avons eu, vous avez eu, ils ont eu. بالنسبة للverbe être فهو كذلك نستعمل le verbe avoir في المضارع ثم نضيف إليه le participe passé du verbe être. Alors on dit j'ai été, tu as été, elle a été, nous avons été, vous avez été, ils ont été. إذا نستعمل le verbe avoir pour avoir et pour être et pour la plupart des verbes de la langue française. إذا أغلبية الأفعال في اللغة الفرنسية في أزمنتها المركبة نستعمل avoir. أما الأفعال التي نستعمل معها être فهي قليلة، سبق أن رأيناها في الدرس الماضي وستجدون رابطه في الأعلى. إذا أحبائي الكرام، إلى هنا انتهى الدرس لهذا اليوم. آمل أن يكون قد نال إعجابكم، وإن كان كذلك لا تبخلوا علينا بلايكاتكم ولا تبخلوا علينا بتوجيهاتكم وإرشاداتكم. أستودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.